ساکنان جماعت سریچشمه ناحیه شمسیددین شاهین با حشر راهشان را هموار دارند. پیشتر این راه خیلی ناهموار و ویرانه بود. درباره آن رادیوی آزادی ماه دکبر گزارش پخش کرده بود. رئیس ناحیه اعتراف کرد که بازسازی راه با تاثیر همین گزارش آغاز شد. یکی بسیار خوب شد که یک سفر کاری کردن، خیلی چون گفتن که ما طریق شبکه کردن طریق راهی سرچشمه توگرای سرچشمه را دادن. بسیار خوب شد که ما هم جلب کردیم تمام ایسای کاری حدودی ҷамоат را ба пурраги тахт ҳамл кардем. брен як бор ҳамро бинем вале аз навсозӣ нокарда мо пурра тахт ҳамл кардем бо дастгири хиди ҳамун аҳли ҷомеаи ҷамоат деҳоти Саричашма ки нахоҳад ки шумо ин қадар хоб бошед ки дар ҳамаи шабака роҳи шумо меравад. роҳи Саричашма мустақиман ба марз пайваст мешавад. ин роҳ то соли 2005 мунфарш буд ва хуб буд. ба гуфтаи сокинон баъди баромадани артиши Русия аз сарҳад танку зиреҳпӯшҳои онҳо роҳро вайрону хароб карданд. ҳоло сокинон мегӯянд ки роҳ аз чанд моҳ пеш дида хубтар шудааст. سنگ چیکاره سنگ رسته سنگی شده و پرابلم نداره تشینش در خوب شده پرابلم هستی هم خیر بزنه همون خدمت شهر که همون رئیس ما رئیس جماعت هست که قدیم مردم سنفر شدن همون تشینه در خوبتر شده. سال 2022 وکیلان پارلمان تاجیکستان سازشنامه گرانتی تعمیر راه توگرک سریچشمه، شمسدین شاهین و چشمسار لنگر را تصدیق کرده بودند. ساختمان را $800,000 آمریکایی، 250,000 دینار کویتی را تشکیل داده، همچنین قرض به بازگشت با مبلغ گذاری فاند کویتی رشد اقتصادی عرب عملی میشد. رئیس ناحیه گفت که لیکن دقیق نمیداند این پول جدا شده است یا نه. از نوسازی راه مذکور من همینقدر فکر میکنم که امروز نفرایی که البته که تعدیل میشود، البته که غالیبان معین میشوند، البته که بعد از معین شدن غالیبان با کیها وابسته میگردند تای باز شروع میکنم. اینش من با پراگی گفتن نمیتوانم. جماعت سریچشمه از مرکز ناحیه 10 کیلومتر دور است. ساکنان آن برای رسیدن به مرکز ناحیه از واسه و کلاب میگذرند. حالا برای 13,000 اهالی این جماعت کلانترین ناحیه شمسدین شاهین راهی اساسی همین است. راه را ساکنان بازسازی و بهتر کردند، در حالی که میگویند این وظیفه آنها نیست، اما علاج دیگر هم نبوده است.